بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں حتیب چودھری اور تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے خیریت نال سو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ سو۔ اللہ پاک نے فضل و کرم نال اج نی ویڈیو نا کرنے آں آغاز۔ میں اس وقت فون بڑے رسک پر لایا ہوا اور میں تساں دسی نہ سکنا میں کس طرح فون کھلایا ہوا۔ ایک ٹنڈار جی ہے تو اس نے ایک رسی چھوٹی جی لگی ہے تو اس نے میں رکھایا، کیونکہ اس وقت ہمارے کول سٹینڈ کونی سی، تو میں جی کہ وہ اتنا دور جا سٹینڈ چاہیے نا آپ کو۔ اس مارے اس سارا کوئی جگاڑ چلانے آں۔ ظاہر ہے کشمیری ہیں، پھر جگاڑ تے چلانا بننا ہے سارا۔ بہرحال جی، اس وقت میں موجود ہاں اپنے باغے وچ۔ باغے وچ کچھ نویاں سبزیاں لگیاں، تے میں جی کہ تساں کی کچھ چیک کراں اور کچھ میں آپوں صورت حال چیک کراں سبزیاں نی، کیا کچھ صورت حال ہے۔ باقی ہے کہ کوئی تھوم وغیرہ جڑا اور کچھ آلو جڑے نے، او اساں نویں لائے نے، او وی باقی باہر باڑی چ لائے نے، ادھر وی چلنے آں، تساں کی چیک کرانے آں اور باقی تکنے آں کہ اج کیا کچھ سین ہونا۔ ولاگ لازمی پورا تکے، اور جنہاں بندیاں اجے تک چینل کی سبسکرائب نہیں کیتا، او پلیز لازمی چینل کی سبسکرائب کرسو۔ سب تھی پہلے تے اس سائیڈ لگی ہوئی ہے جی پالک، ماشاءاللہ بڑی زبردست ہے یہ بھی، کیا بات ہے، صحیح فریش فریش، تکی سکنے ہو، صحیح بالکل فریش۔ یہ گھراں نی جڑی پالک ہے، یقین جانو اس نی خوشبو تے اس نا مزہ یہ اپنا ہی ہے۔ اس سائیڈ دھنیا لگیا، یہ بھی بڑا پیارا ماشاءاللہ۔ تکو جی صحیح فریش فریش۔ نال ہی اگے مولیاں، یہ پتہ نہیں ہوئیاں کتنیاں کتنیاں نال ہیں۔ یہ ہالے آئی تھنک چھوٹیاں چھوٹیاں ہی۔ جی ہاں، یہ ہالے بالکل چھوٹیاں چھوٹیاں، انہاں نے کنڈے بڑے ڈاڈے۔ اے تکی سکنے ہو جی کہ یہ چھوٹیاں چھوٹیاں مولیاں اس وقت ہالے۔ اور ادھر مرچاں سن جڑیاں تقریباً جڑا وہ اینڈ ہوئی چکیاں۔ ادھر دو کیارے ترے ہالے خالی ن، اور انہاں چ تکنے آں کہ اگے کیا کچھ لایا جاسی۔ یہ بھی دو کیارے ہالے بیلے، باقی انہاں دونے بنیاں پر جڑا نا وہ مولیاں وغیرہ لگیاں۔ اس سائیڈ تھوم اور کافی سارا ماشاءاللہ، اے تساں تکی سکنے ہو، کافی سارے کیارے لگے تھومے نے اس سائیڈ بھی اور اس پارلی سائیڈ بھی۔ اس نے وچے وچے چلنے آں۔ اے جگہ تھوڑی سجی بھی ہے، چلو کوئی نہیں، خیر ہے، چلے گا۔ یہ پانی نا پائپ لایا ہوا جڑا باہر باڑی وچ جانا ہے۔ اس سائیڈ ماشاءاللہ سارا تھوم اور اس سائیڈ اگے ایک دو کیارے ہالی پیازے نے۔ اس سائیڈ اگے پھر ادھر مولیاں وغیرہ لگیاں، مولیاں ٹھیک ٹھاک پھلیاں الحمدللہ۔ اور کریلے جڑے نے وہ تقریباً اینڈ ہوئی چکے۔ کریلیاں نا سیزن جڑا وہ بالکل سمجھو کہ ہن ختم ہوئی گیا۔ امرود مکی دسن، میں قریب چلنا، تکنے آں کہ کیا کچھ سین ہے انہاں نا۔ امرود کچے ہیں ابھی، امرود ہالے کچے ہیں جی۔ یہ تھوڑا جہا ہے لیکن لانے نے قابل نہیں ہالے۔ ماشاءاللہ چھوٹا جہا بوٹا، لیکن تکو یہ کس طرح پھلیا ہوا۔ ادھر بھی ماشاءاللہ صحیح اس نے نال جڑا وہ امرود لگے۔ اس سائیڈ ادھر نکا جہا بوٹا ایک اور بھی ہے، وہ اس نے نال بھی جڑا وہ نکے نکے پتے جڑا ماشاءاللہ لگے ہوئے۔ اس نے سوہے پتے نے سارے، بٹ کوئی ڈوڈا بھی نہیں لگیا اس نے نال۔ پتہ نہیں اس بارے کیا مار پئی ہے یا کسے نی نظر لگی گئی ہے۔ چلنے آں ہن باہر، جی باہر ساڑی باڑی ہے اس سائیڈ، اور تکنے آں کہ اتھے کیا کچھ سین ہے۔ نیمبو ماشاءاللہ پھلی ہے جی، چھوٹا جا نیمبو ہے نا، بوٹا ہے، اور بڑی پیارے اس نے نال جڑا وہ نیمبو لگے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اور اس سائیڈ اگے ایک دو بیلاں خالی لگیاں ہن کوئی، اور ایاں انہاں نالے پتے لگے ہوئے نکے نکے، چھوٹیاں چھوٹیاں بیلاں نالے اور ایاں نیاں۔ اے روڈ ہے ساڑی، اندر سارا باغ، اے روڈ سدھے اگے بیڑے وچ۔ ادھر ایک نویں کمرے نی تیاری کرنے آں لیوے آلے، اور کوشش اے سی کہ اس کی اتھا جڑا وہ گیرج بنایا جائے۔ یہ اساں پہلے ایک روم بنانے کی کوشش کیتی سی، جسی پہاڑا جا آخنے، وہ اندر مطلب پوش ہو اس طرح نا پٹی شویا قسم۔ بعد وچ وہ پروگرام کینسل کیتا تو ہن سوچیا کہ اتھے گیرج بنائی چھوڑنے آں۔ اگر اتھوں اس وقفے چ تو گڈی نہیں نکلی سکنی، اگر اس نا ایک جڑا وہ ختم کیتا جائے، یا اس سائیڈ والا اے یا اس سائیڈ والا اے، ادھروں اگر ختم کیتا جائے تو پھر تقریباً جڑا وہ گڈی جیڑی ہے او اندر ایزیلی آئی سکنی ہے۔ باقی ہے کہ ہائٹ اس نی کافی ہے، تے ایزیلی جیڑا اپنی چھت اس کی جیڑا نا اس طرح نہیں، اپر شٹر جے پینے، اس طرح پئی جاسی۔ اندر چلنے آں۔ واہ جی واہ، اے ماحول ہے اتھے نا۔ اتھے جیڑا او پیازاں نیاں بوٹیاں لگیاں۔ تقریباً اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ کیارے تقریباً جیڑا او بڑے بڑے لگی گئے۔ ادھر اس سائیڈ اس تھی پہلے تاں اساں لایا ہونا سی، بیلاں شیلاں لگیاں سن، لیکن ہن سارا کچھ ختم ہوئی گیا۔ ہن صرف اساں لکڑیاں رکھنے جا بنائی گئی۔ بڑا ہی کھلا میدان ہے، زبردست قسم نا۔ اور سامنے کنک، ماشاءاللہ، کنک نا اپنا ہی مزہ آیا۔ کنک پنجاب وچ جو کشمیر وچ جتھے بھی مرضی جاسو نا، کنک جتھے بھی ہوسی خوبصورت لگسی۔ ویسے کنکے نی صورت حال چیک کرنے آں کہ کیا کچھ ہے۔ کنکے نی صورت حال تو تقریباً ٹھیک ہی ہے، لیکن اس کی پانی نی اشد ضرورت ہے۔ مطلب کہ اگر بارش ہوئی جائے نا، تو ایہہ کنک ماشاءاللہ بہت اچھی اور زبردست ہوئی جاسی۔ لیکن اساں کی اس جالے نے بڑے فائدے، جتنا وی چار چفیریاں جالا پھریا وا، اساں نا کوئی مال ڈنگر باہروں اتھے اندر نہیں آئی سکنا، نہ کوئی۔ اج کل تساں پتہ کہ بلائیاں وغیرہ بڑیاں پیاں ادھر کشمیر وچ، بلائیاں نا وی بڑا رولا ہونا، اور اس تے وی اساں کسے قسم نا کوئی خطرہ نہیں، کیونکہ اتھے اندر بلا وی نہیں آئی سکنی۔ اے ہے جی فروٹر، آئی تھنک فروٹر ہی آخنے اس کی۔ اتنا بڑا ہے، ہن تک کہ ہتھے وچ بھی اتنا مطلب نہیں آئی سکنا یار، اتنا بڑا ہے۔ اے وچوں ہونا آئی تھنک ریڈ جانا تقریباً۔ اور اس نا چھوٹا جا بوٹا ہے، نکا جا بوٹا ہے اس نا۔ اس نے صرف اے کوئی ترے چار دانے لگے ہیں۔ ترے تے دو، پنج۔ پنج دانے لگے ہیں۔ اور اس نی ہمت ہے، اس اتنے تھمے ہوئے نے، کافی بھارا ہونا ہے۔ اس سائیڈ ادھر اگے مالٹے، دیسی مالٹے، گھراں نے مالٹے۔ آہا ہا ہا، بالکل صحیح، پکے ہوئے مالٹے۔ کیا بات ہے۔ اے چیزاں کافی جیڑا نا مس کرنے انگلینڈ نے لوک، اتھے نیاں دیسی چیزاں نا جیڑیاں۔ او اس وقت نماز عصر نا ٹائم ہوئی گیا اور میں جائی رہیا مسجد وچ۔ ایک نواں سین تساں چیک کرانے آں۔ اے چیک کرو، اے باڑی وچ جیڑا نا کرتیاں ٹنگیاں نے خالی۔ اس نی وجہ کیا ٹنگنے نی؟ صرف اور صرف بلائیاں۔ تساں پتہ کہ اج کل بلائیاں جیڑیاں نا، او بڑیاں پینیاں نے کنکا وچ۔ او اگے میں گل کیتی سی کہ ساڑی چ نہیں پینیاں کیونکہ اساں جالا لایا، لیکن انہاں لوکاں نے تے جالے شالے تے نہیں ظاہر لائے ہوئے، تے اس وجہ سے کافی زیادہ بلائیاں پینیاں۔ تے اس وجہ سے انہاں کے ڈرانے مارے انہاں جیڑا نا او کرتیاں ٹنگیاں، مجسمے جے بنائی نا، او ٹنگے نے تاکہ او ڈری جان۔ لیکن او وی بڑیاں ترکھیاں نے۔ انہاں کی دو دن اچھنی، ترے دن نہیں پتہ لگی جانا، بھائی اے چوہرا جیڑا بچانا نا، اے پکا اتھے ہی کھلتا رہنا۔ سو اے اساں کی کچھ نہیں آکھن لگا۔ سو پھر وی اتھوں ہی پٹی تے لیا جانیاں۔ تے بہرحال اے جی کہ ہن مسجد ہی چلنے، سامنے ساڑی مسجد ہے، تقریباً 3-4 منٹ لگنے ساڑی مسجد جانے۔ باقی ہے کہ موسم ماشاءاللہ بڑا ہی زبردست اچھا موسم ہے۔ انگلینڈ وچ اس وقت برفاں چلنیاں لگیاں، ساڑا تاں کوئی برفاں نا سسٹم نہیں ہے۔ تے دیہاڑی اتنی جی جیکٹاں نی ضرورت نہیں پینی، بہرحال اے کہ شام نی مغرب تھی بعد پھر جیڑا نا جیکٹاں نی ضرورت لازمی پینی ہے۔ تے موٹر سائیکل نا سفر شام تھی بعد، توبہ توبہ، او کافی مشکل ہونا۔ اے سی جی اج نی کوئی ساڑی ویڈیو، اور ہن تقریباً عصر نا ٹائم ہوئی گیا۔ سورج بالکل غروب ہونے لایا اور میں بس چھتا پر کھلتے ہاں۔ اج بیلا ساں کیونکہ جمعہ سی، تے بس ایک یہ ولاگ بنایا چھوٹا جا، اور باقی یہ ہے کہ انجوائے کری رہے ہیں ویدر کی۔ امید ہے انشاءاللہ ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہے لازمی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دے۔ نیکسٹ ویڈیو کی تو پھر انشاءاللہ ملاقات، تساں کی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔